اهلا وسهلا بكم الناس الكل في حلقه جديده من اوتو بلوس. الشتاء رجعت مطرت صوب كما تنجموا تشوفوا، اما كي العاده مي وقفنا شيء توجور لي ديرنيير نوفوتي في البرنامج نتاعكم. اليسي اليوم نوع جديد نتاع كراب ما بين الكروس اوفر الاس يو في والكوبي، اخر تويوتا سي اش ار موديل جديد 100% في سوق التونسيه. في العاده القناه الوحيده والاولانيين اللي باش نجربوه هوني على طرقاتنا. ما قبل هذا سمر. وصلنا دونك لليسي نتاعنا اليوم في اوتو بلوس، وموجودين توا في مقر تويوتا، اكبر شغوم زاده اللي نلقاوه في تونس، باش نكتشفوا اون تري غروند نوفوتي التويوتا سي اش ار مع ايمن منتصر ديريكتور كوميرسيال. اهلا بك صدري ومرحبا بكم في السياج نتاعنا بي اس بي تويوتا. دونك كيما كنت تقول لا غروند نوفوتي اللي عندنا دو مومون سي لو تو نوفو تويوتا سي اش ار كي فيان كومبليتي لا جام تويوتا في تونس اللي متكونه من لا بيتيت سيتادين ايغو، la Yaris 5 portes. Qu'on présente plus, oui. Exactement. La Yaris Sedan, donc c'est notre best-seller. Best-seller, exact. Aussi, on a la gamme donc, des SUV des 4x4, dont le nom Marouf Barsha, Land Cruiser, donc les fameux Land Cruiser. Bien sûr, juste en dessous, on a le RAV4. Donc, اليوم j'ai le CHR في الجام de 4x4 heavy crossover. Exactement. Qui maintenant je me trouve donc on a exposé deux couleurs, le gris charbon et le rouge. Donc on a une panoplie de 7 couleurs. Donc 7 couleurs. Exactement. Le gris platinium اللي عجبني برشا اللي موجود غادي. الموديل اللي جيت على خاطره اليوم بقوقات باش نجربوه. On y va. دائما موجودين توا ابورد دو سي اش ار. اول حاجه كي نشوفوه نلاحظوا ان ديزاين تري فيوتوريست كيما البراني نتاع الكهرباء افيك سيت بلانش دو بور اللي دايره للتسير ان ايكران هوني كولور مزيان ياسر خساره هوني اون n'a pas un grand écran. اما ميزا بار سا فريمون سي تري سبور اوسي بالبتي بومو دو فيتاس نتاع البوات اوتوماتيك في الفيرسيون هذيك. دونك une belle voiture. Oui, donc comme on le LAN design c'est un design très sophistiqué, donc c'est orienté conducteur principalement. La qualité des matériaux elle est supérieure, donc ce qui procure de manière générale une qualité perçue le conducteur très haute. Oui, نحسوا اللي تويوتا vraiment زادت في الكاليتي في الجوده نتاع الكهرباء كي نقارنوها مع الموديلات الاخرين كيما الغوفيتمون هذا على التابلو دو بور معناها تحسها ان بو بلو بريميوم. فوالا حسنت في الديزاين في الكاليتي في الكونسيبت في الاستراتيجي نتاعها زاد دو مانيير جينيرال في الانتروداكسيون دي نوفو موديل. دونك ان شاء الله هذا سي لو ديبي avec le CHR qui va être من بعد défalqué على toutes les nouveaux modèles. D'accord. Donc الهدف نتاعها باش تجيب كيونات جديد. Exactement. يشريوا لي فواتور بريميوم. Exactement. Voilà. C'est communiquer une nouvelle image, une image plus européenne, plus adaptée, plus moderne, plus intuitive et plus fluide. حسوا اللي فريمون تحسنت من الداخل، حسوا زاد اللي الديزاين الداخلي مربوط بالديزاين البراني. Oui, le design, en fait, on a pour concevoir le nouveau CHR, ils se sont inspirés d'une forme d'un diamant de manière générale. Donc, maintenant, j'entends les commandes et les formes à l'intérieur de la voiture, reprennent cette forme-là. La climatisation, les commandes au volant, c'est حتى ciel de pavillon, ça a des détails, une four, comme une planche de bord, les portières. Chaque la forme elle est omniprésente في الكهرباء. Elle est très originale en plus. هذه أول مرة نشوف كهرباء عندها السقف نتاعها مفتوح. Exactement. خاطر هذيك ça montre le travail dans le détail في l'intérieur. Donc, comme nous شفناها من الداخل, une voiture bien optionnée, beaucoup de connectivité. À maintenant, نحكيو على أهم حاجة
الشكل البراني. اكزاكتومون اللي هي اهم حاجه في الكهرباء هذا هو الديزاين البراني نتاعها. دونك تري رارمون نلقاو في الاوتوموبيل اون فواتور كي ريسومبل كي ايدونتيك او كونسيبت كار نتاعها. في السي اتش ار سي اكزاكتومون لو كا. D'ailleurs c'est complètement inspiré de la forme du diamant. Donc c'est le nouveau code stylistique identitaire de la marque هذه جديده. راهو une calandre très agressive, très imposante avec une façon donc surélevée, راهو les ailerons qui sortent sur les côtés. Ouais, مخدومه فريمون مخدومه برشا من الاضواء هذوم المجبودين يمشيو على التكشي. Le logo, les pare-chocs, c'est très travaillé. Oui. Genève le Karaba, Kharjin Barsha. Voilà. C'est une grande première, ça aussi. Ça donne beaucoup de personnalité et un look sportif. Oui. Ou ligne هذيك d'ailleurs entre l'agressivité ou la sportivité entre le Karabatra, elle est continue sur le profil de la voiture. Donc pour s'étendre, il verra un béquet arrière sportif très aérodynamique. Ou tactiques des feux qui sont très effilés avec une impression de sportivité et de continuité في الكهرباء. D'accord, ouais, un profil hatam le poignet et oni dissimulé le four pour donner un look un peu de coupé. Hein. Voilà. Merci beaucoup, من طولش عليك نعرف عندك معرض نتاع كراهب في سوسة توا. Exactement, merci à toi et on se retrouve inchallah في المعرض تاع سوسة. Merci, عايشك. Donc كما فهمتوا ولاو موجودين بوكو كروس اوفر اللي ديالو الكل تقريبا عندهم لوغ اس يو في اوربان. هذاك عليه المهندسين ولي ديزاينر ولاو يخدموهم برشا باش يبداو متغيرين على الموديلات الاخرين منهم التويوتا سي اش ار. هذا من القليل الكراهبي اللي شفتهم مخدومين هكا من برا ومن الداخل. بعد ما نكملوا لي سي نتاعنا تتفرجوا توا كالعاده لو كونساي اون اسيورونس لا مينوت كومار. المهندسين نتاع تويوتا خدموا السي اش ار على 3 اكس. الديزاين الداخلاني بريميوم دونك ولي موتوريزاسيون جوستومون باش نحكيو عليهم توا. ركزوا على موتوريزاسيون هيبريد اون سبيسياليتي نتاع تويوتا ركزوا عليها في اوروبا وفي اليابان. صراحه في الوقت الحاضر الديوانه نتاعنا ما تشجعش لي موتوريزاسيون هذم نضاف بديك الشيء هذا يتبدل بالواد فينانس جديده. باش نحكيو على الموتور اللي يهمنا اليوم هو ان 4 سيلندر توربو 1 لتر 2 اللي عنده 116 سي 185 نيوتن متر دو كوب. دونك عنده دو بونز اكسيليراسيون في الفيرسيون هذه بوات اوتوماتيك. لي رابور يتعديو مليح وتسهل سياقتها في وسط البلاد كيما لي بوات اوتوماتيك الكل. عندنا دي زاد لا كوندويت كيما لو اس بي لونتي باتيناج الفران مان الكترونيك زاده الديريكسيون نتاعها سوبل ون غاردو سول عاليه دونك يتعاون في الكيسات الصعبه. من ناحيه الاسوامه عندنا دو فيرسيون عندنا زوز نفس الفينيسيون. الفرق الوحيد هو البوات مانيوال ولا اوتوماتيك. نحسبوا تقريبا 74 مليون الفيرسيون مانيوال وزيدوا زياده نتاع 5 ملايين بوات اوتوماتيك. فوالا بالسي اش ار هذا تويوتا حبت تصنع كهرباء مختلفه على الموديلات الكل يونيك في اللوك نتاعها اختيار جديد في العالم اجمع وفي تونس. وتنجموا تزيدوا تكتشفوها في الشوروم بي اس بي في المرسى في تونس ولا سوسه. حلقتنا نتاع اليوم وفات ان شاء الله عجبتكم بالتويوتا سي اش ار هذا. انا نعطيكم موعد الجمعه الجايه وين باش نحكيو على معرض السيارات نتاع سوسه. سلام.